سلام تخطاطلت نايز channel كمي تخونو كمي تغنيو لايف تكتاتل ودو لهمون نايلومي نخلنا تقمنا رستيك الريبا زلهو نسادما بسلت قال نسيتي كمية تبل متشم بسلت معك أنا ناتو قليل كم زي كونه كلنا بس إحنا زلنايو بزحات حجي بزحات نقحاتن بس طبابنياتات دك نستيولوا بسلت نايت نقال نسيتي خمي كونتاي كونا لنتاي عين سلك كلون اللون زبل أرسل بتحدوجن بتخالاي دماتهم دك تبعتيو كميز بلد قالي ناخن حزل لنا مسانان هيوتنا مسانا تقرن نشتي تحايش ولا عباي مسا تخرج تحايش كبغات الناس بخندي عمت زيوم أرسات بزوج زي أب كتعاتنا بزربان زمرتو زرباتات يومو لومي نخلنا التن قديفة بسلت تبحال قال أنت عينت ملكتات هاللوا كنرينا sign of maturity حنت بسلت زلوان بلا قال سيدسي انتاي ملكتات كنري إلا نخل تري مهاريج والقوا فيديو قريبا زلهم كتنا با نخي امبار نايلو مارس تمرتنا how do we know or how do you know if a woman is mature or not how do you characteristics of maturity ويكا ملكتات ما حنت بس تقول نسيت نبلا وي بسلات كنزارب كلنا انتاي رقحيتاتنا كن قمت كن اتزلنا تري تمرتيات خونما كتنا تقداميتي قداميتي independence ناتسنت ملكتنا بسلت ناتسنتيو حدا سبسي نات عبيو كاب كل نجر نفسه فولي كم حدر يخلدو كتم حدر تخلدو لعلو كتم حدر تخلديا so independence is one of the unique qualities in sign of maturity حدا بسلات ود سبس بسلات بس يحوك نبل كلنا ماتشور يخنبلو خلنا قدامه مركعناتو وي كواليتي نسخون صبار غزلو فولي ناتسنا زخونه كل نجر نعوزد ليو نعازد ليها كله كتجبر تخل درقينا بعلا كله كتباوي يكون كل عين صلاتات زدليا كتجبرن كتمالن تخل تخوينا that's a sign of maturity so is she independent كتحتى لك نفسها زغالة سديا حتى قدامي كان حتى زلنا أبسلت كنزارب كلنا فزي mature women have their own career set of friends hobbies know their passion they have enough experience بسلات دك انستيوز بحالا وي قال نسيت حنت اب بسلات بس حكن بلا نخل قداماي نفسها تخلو لسراح وي مويا زلوان خوينا قال نعا كحقسوان كما اكلوان كسنيوان زقولو بس من قداد سانيو محازوتن عرقون تلوا سالساي نعا زخون ابترف غزيات تعلفو هوبي زلوان خوينا كمون know their passion نعا ونان دستان فليتا نعاب دس بلاون كتنا تفتفت تنسب كتكون كلا حانت قال نسيتي بسلتي إياخن بلا نخل بحتر زبالة إز يوم زرق إحنا يوم نجارات بكتولات كلا خمسة خازموس يكونن أب هيوت كات مكرونا جبر كات كيت كلا نعبخا كيت كلا تبص حمت أجاتات يوم سلزي سوى السنة درجة عد مون يدلي بسلات حدا حانت قال سيقول عشر شو من تعمد كلا بسلتي أغتبلا maybe تبسل كتولي تخيلي بخمينا خنا كنت بسلات بحدا بحدا قتلون يوم رجس جن بسلات قرب بدرجة عد مدمسي بلقيت أربعة خمسة جزء حكاي بسلات يبلي يلخو نو زين كلنا زبلناين ركو حيتات ود أسران وقال أسران كلتن عمد قال أسران مشان عمد قال ثلاثة عمد كلها خد بس حط خليها العليون أسران مشان عمد أبيناك كل أدمنا بزت بس تحتاجوا نساء توسنا يقدس ناس النت بزيوم ناس حنتقول independent كنبلا عن تخينا እዚኣቶም ነፍሳ ባዕላ ክትሕጉስ ትኽእል ንዓዓ ዝኸውን ሆቢ ዘለዋ ንዓዓ ዝኸውን ፓሽን ንሳት ዘሐጉሳ ነገር ትፈልጥ ከምኡ ድማ መሓዙታ ንፁር ዝኾነ መሓዙ ዘለዋ ንፁር ዝኾነ ሞያን ስራሕን ክህልዋ ዝኽእል እያ ብስልቲ ጓል ትበሃል ናምበር 2 ቁጥሪ ሓደ ሪና ኣለና ናምበር 2 ሬስፖንሲቢሊቲ ሓላፍነት ትወስድ ድያ እታ ጓል ሓላፍነታዊት ዜጋ ድያ ክትብል ኣለካ ስለዚ ሓላፍነት ካልኣይ ረቋሒ ናይ معكني وي ملكعني بسلتي بسول سبول غزي حلافنتاو سبون يو so they take بسولات دكنسيان بلان مالتيو they take full responsibility for their own life which eases the pressure of you ስለዚህ እተን بسولات دكنسيو ملؤ زخونه ናይ ነፍሰን ናጽነትን ሓላፍነትን ስለዘለወን ነቲ ምስን ዝቁረን ወተባዕታይ ጸቅጢ ይገብራሉን እየን ንዓን ዘድልየን ኣብ ህይወተን ተመክረን እየን ኩሉ ዘድልየን ባዕለን ክገብራ ከም ዝኽእላ ምናልባት ቀደም ዓርክ ነይርዎን ፍቅሪ ነይርዎን ክኸውን ይኽእል እዩ ግን
كل نجارات كسرح بزي كقللو نفسن زيادة نسن مخانن كم حضرة زلوا كحجوس زلوا فليت أنت رديون نك إحنا لين سلزي التمز أنز قرن وتعاتي سقط أي سمعني ناس أزخوني حنت بسلت زي بلاوي تمكر زي بلاوي أنت تقبل كل جزء كل نجارات أبتو ودته دقة كل نجار كاو خمس خون تخون زخات تبقى يكونن ስለዚህ ታጓል ነሰይቲ ነገራታ በዓላክ ተወስድ ኣለዋ ናይ ነፍሳ ሓላፍነት ክትወስድ ክትክእል ኣለዋ ኣበርክቶኣ ድሌታታ በዓላ ከተማልእ ትኽእል ሰብ ክትከውን ኣለዋ ብስልቲ ክትበሃል እንድሕር ኮይኑ mature women won't give up their dreams for you ብሱላት ደቂ ኣንስትዮ ሕልምታተንን ባህግታተንን ንዓኻ ወይ ንዓኻ ነቲ ሰብኣያ ወይ ንዓርካ ኢላ ኣይትገድፎን እያ is very important حتى كابت بزوج زعتها بسلت سب نتحلمون ناتو نجرن بعلو كتكبر كم زلو زفلت تغين تراي بسوز نتحلمتاتو شيتو أب حلمتات نايكالوت مقران كل جزء تبغى يكون حدا جزء تبغى كون خليه 100% زارب يلا هون أبز بس حق جزء حلمتات كانت زي تكبير كولا حقوس حدا فقر تجاتي مكون كم زي كل جزء تعسال لك تعسال تبغى يكون نبي ورسزي تن ماتشورا ببهلا ويكا بس ولا دك نسيو حلمتاتن نفقر يكون حدار إلى أهيباني and they won't let your relationship affect major life decisions أبت حدار يكون أبتفقرون أبيوتن كل نجار بوك عزيزك خيط أيدلياني ناتن ناتن يكدسني أبت حدار كلوا أبتفقر خلوا استوى السنة درجة ناتن نهيوتون يدلين نعنز خون سبيس جزيناتن ون يدين كم زخانة يفلتعني يتقمالونين عسرت جزء أو كل جزء أقولنا يكون مسحي يكون نعيت رئيس تعمل مسأ no نتودكم خمسة ليه يفلتع نبع عندما نعان زخون جزء خمسة لين يفلتع سلزي الزول معك أني نايحنتي قال نسيت بسلتها معك أني number 3 know what they want زلين يفلتع انتهي كم زلين يفلتع قلالت مثلا ناقن كل سبع يكونن انتاي كم زدليو ابيوت زفلت انتاي كم زدلي كازيت فلت خين كل جزء اتليست مبزحتنا انتاي كم زين دلينا نفتون بر انتاي كم زدلينا برقت ايكونن سلازي زدلي كات فلت خينكا ابي وسانيخا نصور زخونه منجدي كلوكا يخدي معناته زدلي كان تلو طريقه تلو سلازي زين ماتشور واي بسولا دكنسيو they don't allow playing games with them you cannot play a game حنت قال حنت بسل تقال أبي وتا game كتعود أي تفكر الكانية they know what they want دلين كباخا كابتركب زدلين نجار نجور سلد فلتا زخونة جيمن انكلالون شانكولالن نختبلن ويخبلن ودي أي فكرانيين معناته بنجور كاو زدلين نجار نجور سلد زخونة نوعو زي مال تغينو كالتيفانين هي وتموف جبرا موف نخ جبرا خات أجمع يبلين معناته أم نفسن سلد أمامنا if something doesn't cut it they're unafraid to let it go تنجر تركب تفقد ولا جل مستن السنز حنتص أو بلانات مستن عتن هيوت برجز زبل زلقو كل زدلي أو كم زمالة زبلا مالته يكون كم زلقو أبركب تمكر اللوان already مجمرين هاي كوني تركب زجور زلاوي تزي تمكر سلزلوات تبق ركب انتاي كابركب نساق تبقى متخل تفلت يعني كل نجار كترك هاو خطر ربهم دي تفلت يا تمهيرات الزلع تودي يكون انت مساعد عمت سب كت كاو خطر ربها تخلسي تفلت يا زي كل نجار أبيوت هيكون كابا نساب على ختم تزلوا بزع نجارات كم زلوا سلت تفلت نعملت حلافنت يا نت زتات كله نساو النعاس زلوا كاو تسبين نجارات عند حرزي اللي نعوزي مال تقينو كالتيفا موف ناخد جبر سكفاني بانصارو تاع مكرو زي بلا قال كل الكتبل أب نفسه زي تعاملهم كتتعقع كتجدد تخليها. The younger and less experienced tend to compromise more. زي تمكر زي بلن عشتو درجات جنت ولا أبزي متشألن جزء كبت كقريص أنس قمتن خوزاون أي كلامين. لذي أبتتعقع نت لزلوا أبوين أبتوسانيين وين دروت أعمناي موسان يهلوان مالك. وزر أربعة they're honest and blunt زين بسولات وي ماتشو هذا كنستيون بلندا لنا حكي نزاربا بزح جزء قبل اليد ما بنصر ينزاربا حكي شنكل يلا يبلاني clearly cat هنا ملسي وي ريتو كبا يخلا مالتي
honesty is the major predictor of happy and healthy relationship. هذا research كاب نوتردام يونيفرسيتي بهال تخايده انتايلو حقنت قداماي نحد حدار حقوسن ጥዕና ዘለዎ ሓዳርን ክኸውን ምዃኑ መተንብሂ ወይ መፍለጢ ቀዳማይ ረቋሕ ሓቅነት እዩ ሓቂ ዝዛረብ ሰብ እቶም ሓደ ኣብቲ ላይፍ ዘለዉ ክልቲኦም መፃምድቲ ሓቂ ዝዛረቡ እንተኮይኖም ዝለዓለ ናይ ፅቡቅ ዝኾነ ሓዳር ንክህልዎም ዕድል ኣለዎም ሓቅነት ልዕልዩ ድማ ኣብ ጥዕናና እውን ተራ ኣለዋ ፅቡቅ ዝኾነ ኣወንታዊ ጎኒ ኣለዋ ሪሰርች ከም ዝረኸቦ ሓቂ ዝዛረብ ሰብ ውሑድ ፀገማት እዩ ዘለዎ ምስ ሓሶት ጥራይ ይዛረብ ክወዳደር ከሎ ስለዚ ሓቅነት ቆሪፅካ ምዝራብ ሓደ ካብቲ ኣብ ነፍሱ ናፅነት ዘለዎ ሰብ ኣብ ነፍሱ ኮንፊደንት ዝኾነ ሓላፍነታዊ ሰብ ኩሉ ግዜ ሓቂ ንክዛረብ ንክትኩስ ኣይፈርህን እዩ ፅቡቅ ዘየለ ፅቡቅ የለን ክብል ኣይፈርህን እዩ ምክንያቱ ትብዓት ኣለዎ ካብ ሰብ ኮ ዘፍርሃና ብዙሕ ምክንያታት ኣለዎ መብዛሕትኡ ግዜ ንፈርህ ሳዕቤን ካብኡ ዝመፀና እዩ እቲ ሳዕቤናት ካብ ሰብ ዝመፀና ዝኽእል እቲ ዝኸፍአ ሰብ ምኻዱ ጥራይ እንድሕር ኮይኑ which is ቀሊል እዩ ሰብ ክኸይድ ማለት ይብል ኣለኹን ግን ኣብ ነፍስካ ተኣማመን እንድሕር ኮንካ ሓቂ ንክትዛረብ ኣይትፈርህን ኢኻ ኣብ ነፍሱ ዘይተኣማመን ሰብ ግን ሓቂ ንክዛረብ እውን የሸግሮ have no time for lies and games መብዛሕትኡ ግዜ እዚአን ብሱላ ሰባት ንሓሶትን ጌም ክፃወታ ኣብ ሂወተንን ኣየፍቅዳን እየን ብዙሕ ቴሌፎን ወይ ብዙሕ ኮንታክት ዝረክብ ኣነ ደቂ ተባዕትዮ ከምዚ ደቂ ኣንስትዮ ከምዚ ኢና ክንመሃር ደሊና ከምዚ እናሓሰብና ግን ተኣርከይ ከምዚ ኣይምችኦን እዩ ከምኡ ዓይነት ኣያምን እዩ ሓደ ግዜ እውን ክንወልድ ጥራይ ይደሊ ዝብል ይመፀኒ እዩ ምናልባት እቲ ማች ስለዘየበለ እምበር ብዙሓት ደቂ ተባዕትዮ ድማ ክምዕብላ ዝደልያ ደቂ ኣንስትዮ ከም ዝፈትውን ከም ዝብህጉን ከረጋግፅ ይፈቱ ኣነ ምክንያቱ ከምኡ ዝደልዮ ደቂ ተባዕትዮ ብዙሓት ስለ ዝፅሕፉለይ ማለት እዩ ከምኡ ዓይነት ነዚ ኣነ ዝምሮ ዘለዎ ደቂ ኣንስትዮ ተሓሳስበን ንከዓብያን ብዙሕ ግዜ ዝድርኹን ሰባት ስለ ዘለዉ እንታይ ንማለተ ሓደ ግዜ ኣብ ፍቅሪ ክነኣቱ ከለና ክንደይ ሰባት ይፅሕፋለይ ሕጂ ትምህርተይ ክገድፎ ዝሓተኒ ሰብ ኣሎ ወይ ክቐፅል ዘይደልየኒ ሰባት እዚ ክሊር ልመልሲ ናቱ ኖ እዩ ምናልባት እንድሕሪ ሓቀኛ ፍቅሪ ኮይኑ እታ ጓል ትምህርታ ትገድፈሉ ምክንያት ክህሉ የብሉን እቲ ወዲ ሓቂ ደፍቅራ ተኮይኑ ትምህርታ ክትዓቢ እንታይ መቐፅል ኣብ ሂወትካ መቐረት ዳልካ ተምፅእ ዘለካ ስለዚ ፅቡቅ ነገር ዘይደሊ ነገር ምናልባት وتحلم ناتو مرات كالو كون خلي ابل لغي سلازي ناتك ክትፈልጥ ክትክእል ኣለክ you have to be confident ብዛዕባ ካልኦ እንዛረብ የለና ብዛዕባ ክና እንዛረብ ዘለና ስለዚ እታ ብስለት ባህላዊ አይደላ knowing what you want ንስኻ ትደልያ ሂወት you want education focus on that ትምህርቲ እንደ ኮይን ዘድልየክ ዘሎ ኣብ ኣተኩሪ ስልጣኔ ስራሕ career development ኣብ ስራሕካ ክትዓቢ እንድሕር ኮይንክ ንዝተወሰነ ግዜ do that حدار كتركبوا له تخليقي التنازم من قد نسخ حربكيو زي قبلو تخين تودي let it go قال نعاقي بقى سك ما تيخلي clear life like that كاك تقبرك تكل عليك you have to focus on your life and your dreams اب حلمتات كان بصراحه كان اب قعز هيوت كان بزح صعب خان نحلك حيلتات بستفل عليه ملكعكم تصخوا اليوم ابتم علامهم زبصح سبات بخمزيوم عينه حليقهم زي ترفطرات كتمت على كاب تارجت ناتكا نابخد كيت كلها مسوات زحتت ነገር አሎ paid ክትከፍለለካ መስዋዕት ኣይትሰግሮን ኢኻ ስለዚ decide to go forward ምስትናት ካብ ጎል ናብ ዕላማ ኣተኩርካ ክትከዲ ክትውስንለኪ and move and if you move you will be happy ምናልባት ዳብቲ ግዜው ከምዚ ፍቅሪ ጠይምካ ሆቴል ምናልባት ከለመለ ሓደ ግዜ ካልኦት ሕማም ናይ ፍቅሪ ወይ ኣብ ሓዳር ንምንታይ ትፅምዋ ከይኮነካ ኢልካ ከይትፅሙ ንበይንኻ ንኸይትኸውን ነው إذا عينت فيلين أي سمعكاني ويا أي سمعكني لهم كسمعكا يخيلي you're human being جن move anyway نات سمعكا أقعد قتل درسوا سنة خيري بخالز ما كرخا تقتلي هم تتأمتك على لاناي إريك توماس pain كأنزا نستوى السنة جزيء يا قال جاسور لك كأنزا نيزخوني يكون كأنزا نستوى السنة جزيء سنة بفلاي نايقعز هيوتك كيت كلها نخيت قصل زقل فكا وي قال نجر مخالف زسبالك قانزا جزياوي بتقانزا تسنابيكا مدى هيوت كان هر كانسل غير كاجن تقانزا نحواري زنبر زي خنا سبل لنا قانزا شلل تلك بحقوس كتكا يخلي ابلا ما خنا خدكا زغاطمكا قانزا شلل الكات صاير كتخيتكا بحقوس زتكا او تطويلكا بتقانزا تختحويلكا تطويلكا كن تقانزا نايزل عالم يزخون
be careful of them. ስለዚህ they want complete honesty and they aren't afraid to demand from themselves. ስለዚህ እዚን ብሱላ ደቂ ኣንስትዮ ሙሉእ ሓቅነት ይደልያ ካባኻ ካብ ነፍሰን ድማ ሓምሻይ love you for who you are. መብዛሕትኡ ግዜ ኣብ ከምዚ ዓይነት ብስለት ዘለዋ ደቂ ኣንስትዮ ከፍቅራኻ ከለዋ ንዓኻ እየን ዘፍቅራ ንኻልእ ኣይኮነን ዘፍቅራ ወይ ክቐርባኻ ከለዋ ወይ ምሳኻ ሂወት ክምነያ ከለዋ ስለ ዘፍቅራኻ ስለ ዝደልያኻ እዩ እምበር ንጅባኻ ንንብረትካ ንፅባቐኻ ንፀጋታትካ whatever it is ንዑ ኢለን ኣይኮነን ዝመፃኻ ምክንያቱ እሱ ናተን ስለ ዘለወን they don't need that ገለገለ ኣለዋ ከምኡ ፀጋታት ስለ ዘለወን ወዲ ክገዛ ዝፍትና የለዋ ማለት ኣይኮንኩን ኣለዋ ሓደ ወዲ ንብረት ዝግዛእ ዝመስለና ኣሎ ወዲኻ unfortunately ዝግዛእ ንብረት ኣይኮነን ከምኡ ጓል ኣወዳት ኣለዉ ኩሉ ንብረት ምስ ኣለዎም ጓል ክሽምቱ ኢሎም ዕዳጋ ዝወርዱ ጌጋ ወላ ክሽምታ ትኽእል ኢኻ እታ ጓል she's not going to make you happy ዝሸመትካዮ ንብረት ምስተወሰነ ግዜ ዝሕጉሰካ ዘፍቀርካዮ ሰብ ግን ንነዊሕ ግዜ ከፍቅረካን ክሕጉሰካን ይኽእል ምክንያቱ ፀጋታት ስለ ዘለዎ ኣብ ሓንጎሉ ስለ ዝኾነ ኣብ ባህርያቱ ስለ ዝኾንካ ዝፈተኻ እሱ ነተቆልዐ ዝኸይድ ንብረት መኪና ሪእዋ ገዚኹም ድሕሪ ክንደይ ኢኹም ትመንዋ ሓፂር ግዜ ዋላ ዝቀበረ ንብረት ተገዚኻ ድሕሪ ዝተወሰነ ግዜ ዳውን ዋላ ሓንቲ ትርጉም የብሉና ስለዚ ሰባት ካብኡ ይፍለዩ ስለዚ ብሱላ ደቂ ኣንስትዮ ጅባኻ ወይ ንብረትካ ዘይኮነ ፍቅርኻ እዩ ዘገድስ they are typically more financially secure ስለዚ ቁጠባዊ ርጉእነት ወይ ነፍሰ ምትእምማን ስለ ዘለወን it won't always be your responsibility to pick up the bill ስለዚ ኣብ ሬስቶራንት ኣብ ቆፀራ ሻሂ ኣብ ትሰትየሉ ንሳተን እውን ጅባን ሰብ ዓቕምን ስለ ዝኾና ኩሉ ግዜ ምኽፋል ናትካ ስራሕ ጥራይ ኣይከውንን ናታ ስራሕ እውን እዩ ሓደ ደቂ ኣንስትዮ ከምታ ኣብ ባህልና ዝነበረ ዋላ ክንዲ ትወድና ተኸፈላ ትወዲ ክኸፍል ይፅበዮ ጌጋ why should he pay ሓልዮት እኳ ይፍቅራ at the end of the day ፍቅሪ is equal to ሓልዮት ንዓይ ፍቅሪ ማለት ሓልዮት እዩ ሓልዮት ተኮይንታት እዩ ሓውኹ ኩሉ ግዜ ከስራ ይደልን ይኽብር ገፅ exactly ንስኻ ሓውኹ ተሓሊሉለክ ኩሉ ግዜ ንሱ ክኸፍል why you should pay to ገንዘብ ተላክ ክፈሊ ኣነ ኣብ ኤርትራ ከለኹ ሓደ መዕቀኒ ኣንቲ ጓል ትፈትወኒ ዳይ ትፈትወኒ መዕቀኒ ዝጥቀማላሳ ክልተ ሰለስተ ከማኻ ዓይነት ገንዘብ ክህልዋ ዝኽእል ሰብ ክልተ ሰለስተ ግዜ ሻሂ ስቲኻ ሰለስተ ስኻ ትኸፍል ተኮይንካ ክሊርሊ እዚኣ ጓል እዚኣ ሓልዮት የብላን ኢለ መለምደምታ ይበፅሕ ነይረ ጌጋ ከዓ ኣይኮነን ሓልዮሉ ሰብ እንድሕር ኮንካ ትሕግዞ ትፍትን ኢኻ ምክንያቱ ክልተ ኢኻ እንዳልካ ሻሂ ሰቲኻ ዘለኻ እሱ ጥራይ እኳ ኣይኮነን ስለዚ be careful እዚኣ ኸ ከምዝተብለላ ሸለልቲ ክትበሃል ትግባእ ኣይኮነትን ቁጥር 6 just one moment ቁጥር 6 ድማ emotionally intelligent ዝበሃል ከምቲ ናይ ሓንጎልና ብልሒ ስምዒታዊ ብስለት ወይ ስምዒታዊ ብልሒ ዝብልዎ ድማ ኣለዎን ምክንያቱ እቲ ኣብ ብስለት ናዕበኻ እናተመኮርካ ምስከትካ እዚ ስምዒታዊ ብስለት ካብኡ እዩ ዝመፅእ ምስ ግዜ ምስ ሰባት ካብ ትራኸቦ እዩ ዝበቁል ስለዚ they know their thoughts create their emotions እዚን ደቂ ኣንስትዮ እዚአን እቲ ናተን ሓሳባት ኣብ ርእሰን ዘሎ ንሱ ነቲ ስምዒታትን ንሱ ከም ዝገልፆ ይፈልጣ እየን so to control their emotions then they have to control their thoughts ስልሳትን ዝሓስቡ ኣብ ርእሰን ንሱ ነቲ ስምዒታትን ዘበግሶ ምዃኑ ተፈሊጠን እንታይ ገብራ ይፍትና ነቲ ናተን ኣተሓሳስባ ናተን ኮንትሮል ክገብርኦ ይፍትና መታን ኣመና ስምዒታውያን ብሙድ ጥራይ ዝግዝኣ ንኸይኮነ ማለት እዩ ስለዚ they already think about themselves ብስለት ኣለወን ብዛዕባ ናተን ጉድለታትን ናተን ነገራትን ማስተር ገብራ ደቂ ኣንስትዮ ካብ ደቂ ተባዕትዮ ፍልይ ዘብለን ብዙሕ ሆርሞንስ ኣለወን ሆርሞን ስለ ዘለወን ብዘይ ዝኾነ ምክንያት ክደኽማ ይኽእላ ክስልችወን ይኽእል ክሓርቃ ይኽእላ ክበኣሳ ይኽእላ ክቋዕቋ ይኽእላ ከምኡታት ኣለወን ባህሪ ደቂ ኣንስትዮ ሆርሞንስ ትሪገር ዝገብርዎ ማለት ዝተፈላለዩ ናይ ሆርሞንስ ስራሓት ስለ ዘለዎ ትናሰን እዚ ሓደ ግዜ ተፈጥራዊ እውን ኣለወን እተን ማቹር ደቂ ኣንስትዮ ግን ትምስለ ዘለወን እዚ ከም ዘለውን ኣፍልጦ ኣለወን ስለዚ ክፋል ናይ ሓላፍነት ናተን ምክንያቱ ኩሉ ግዜ ከምዚ መምስ ኮነት ከምኡ ብትኸውን ከም ዘላ ብሆርሞን ተደሪኻ ትሓርቕ ከም ዘላ ደይ ትፈልጥ ተኮይና ኩሉ ግዜ ትወዲ ክዕረያ ትደሊ ትወድኻ ክስልችዎ ክእል እዩ ከይፈልጦውን ይኽእል እዩ ወዲ ስለ ዝኾነ እዚ እታ ጓል ኣንስተይቲ እውን ናታ ነገራት ኣላልያ ነቲ ናታ ነገራት ክትእርም ኣብ ትፍትነሉ እቲ ስምዒታዊ ብስለታዊ ድመፅእ
It is something we acquire through learned life experience, which means that it comes from maturity. ስለዚህ እዚ ስሜታዊ ብስለት ንብሎ ዘለና ብተመክሮና ህይወት እና ዓበና ብፀጋታትን ብፍልጠትን ኣብ ህይወት ድማ ዝተፈላለየ ነገር እናረኣና እናተመክርና ምስከድና ዝመፅእ እዩ መብዛሕትኡ ግዜ እቲ ኢንቴሊጀንስ ማለት እዩ ዘለተይ ሰብ እናዓወሶ ከይድ ከሎ ኣውቶማቲካሊ ኢንቴሊጀንት ይኾን ማለት ነው absolutely not true እቶም ብልሕ ዝበሉ ኣብ ህይወቶም ኢንቨስት ዝገብሩ ብዛዕባ ህይወቶም ዝመራመሩ ዘንብቡ ዝሰምዑ ዝመሃሩ ዘማዕብልዎ ባህሪ እምበር ኩሉ ሰብ ዝገብሮ ኣይኮነን and ብስለት ድማ ብኡ ይዝትመን ስለዚ ብስልቲ ጓል ኣንስተይቲ ክንብል ከለና እዚ እውን ክትበፅሕ ዝኽኣለት ናታ ነገራት ኮንትሮል ክትገብር ትፍትን እኹል ዝኾነ ተመክሮ ግዜ ዝሃባ ኣብ ጓል 17 ዓመት 19 ዓመት ከላ ክትበፅሕ ትኽእል እያ she's too young to be that so she needs some time ናብ ህይወት ክትምከር ክትከል ኣለዋ relationship ክትርኢ ትክእል ኣለዋ ንክትፈልጦ ተኾይና ሃንደበት መፂኻ ከንበብካን ሰልጠንካን ክትፈልጦ ኣይትኽእልን ኢኻ And number 7, deeper relationship. ኣብ መወዳእታ እዘን ብሱላት ደቂ ኣንስትዮ ዓሚቕ ዝኾነ ሓዳር ፍቕሪ ክህባን ክቕበላን ዓቕሚ ኣለወን so recommendation በፂሕና ኣለና ሕጂ ኣብቲ መወዳእታ መደምደምታ በፂሕና እንታይ እዚ young love is exciting ናይ ንእሽተይ ጓል ድዩ ናይ ንእሽተይ ወዲ እዩ ናይ ንእሽተይ ብስለት ኣብ ዘለዎ ዘሎ ፍቕሪ ዓሚቕ እዩ በቃ ስምዒታዊ እዩ ንግዚኡ ሃልሃል ይዘብል ብዙ ነገር እዩ ዝግበር it's new reckless and fiery ብጣዕሚ ምንቅስቃስ ዘለዎ እዩ the truth is it doesn't last እቲ ፍቕሪ ኣይቅፅልን ንነዋሕ ይፀንሕን እዩ ኣብ ብስለት ዘይተመርኮሰ ፍቕሪ ንግዚኡ እዩ ሓውሓው ከብለካ ይኽእልኒ ላዕልን ታሕትን ከብካ ይኽእልኒ በደን ዘፍ ካይብል እዩ ምክንያቱ ብስለት ስለ ዘይብሉ a relationship between two mature and secure people could last በንፃሩ ዝምድና ኣብ መንጎ ክልተ ብሱላትን ምኩራትን ከምኡ ድማ ሰኪር ብቁጠባ ብቁጠባ እውን ዝተረጋጉ ጓልን ድዮም ፀወታታት ከጋጥም ከሎ እትርክብ ንሓያል ግዜ ንክቕጥል ዝለዓለ ዕድላትን ተኽእሎን ኣለዎ ምክንያቱ እቲ ተፈጥራዊ እቲ ገንዘብ ዘይኮነ ንብል ዘለና ክልቲኦም ብስለት ናይ ተመክሮ ናይ ህይወት ዘለዎም ተኾይኑ ቅድሚ ሕጂ ዝሰርሐ ሪሌሽንሽፕ ወይ ዘይሰርሐ ሓዳር ወይ ፍቕሪ ሪኦም ኣለዉ እንታይ ከም ዘይስርሑ ተመክሮ ትወስድካው ዝኾነ ፍቕሪ ፋሕም ዝበለካ ዓለም ተወዲ ኣይኮነን ነው ተመክሮ ተማሂር ከለኻ ኣብ ካልእ ክትከይድ ከለኻ ድሕሪኡ እቲ ተመክሮ ክጠቕመካ ይኽእል እዩ ስለዚ ፍቕርን ሓዳርን ካብ ምስ ሴክስ ኣይትዛመድዎ ካልእ ኣርእስቲ እዩ ፍቕሪ ለካ ማለት ሴክስ ኣለካ ማለት ወይ ከውን ማለት ኣይኮንኩን እቲ ፍቕሪ ዝበሃል ካልእ ኣርእስቲ እዩ ፍቕሪ ካብ ቀደም ነይሩ ሴክስ ትረክብ that's another story ካልእ ቪድዮ ክገብሮ ክፍትኒ ዝኾነ እንታይ ንማለተ ሰብ ኣብ ፍቕሪ ተጎዲዩ ወይ ሕማቕ ኣጋጢሞ ተጎዲየ ኢልካ ውይ ምባል ያ ክስማዓካ ክእል እዩ ኦፍኮርስ ግን ካብኡ ዝተምሃርካዮ ነገር ቀሊል ከም ዘይኮነ ዝመፅእ ሂወትካ ከተተግብሮ ክትፍትን ከለካ ንሱ እውን ነፍሱ ዝኸኣለ ፀጋ እዩ so it's important to have a connection that is it for long ኣብ ከምዚ ዓይነት ክልቲኦም እቶም ወድን ጓልን ዝተዛመደ ተመክሮ ናይ ህይወትን ዝዛመድ ዓይነት ዕድመ ዘለዎምን እንድሕር ኮይኖም ዝዛመድ ዓይነት ዕብየት ዘለዎምን እንድሕር ኮይኖም ክልቲኦም ዝረዳዳእ መንፈስ ስለ ዘለዎም ንነዊሕ ናይ ክቐፅሎም ዝኽእል ፋክተርስ ኣለዎ ድሕሪ ዓብ ጋፕ ኣለካ ኮይኑ ምናልባት ትወዲ ናይ 10 ዓመት ናይ 15 ዓመት ጋፕ እንተሎ ማለት ኣይኮንኩን ግን እቲ ወዲ በፂሕዎ ዘሎ ብስለት ኣብ ተመክሮ ኣብ ናይ ሓዳር ደረጃ በፂሕዎ ሰብ ዝፍልጥ እዩ ታጓል ግን ኣይበፅሕትን ኣለው ክርዳ ይኽእል እቲ ነገራት ግን ኣብኡ ንክትበፅሕ ተመክሮ ናይ ህይወት የድልያ እዩ ስለዚ ብዙሕ ምምሃር ክትምህራ ትኽእል ኢኻ ኣይከኣልን ይብል ኣለኹን ግን it is difficult ስለዚ ኣብቲ match age ትቀራረብ ዕድመ ኣነ ከም ዝመስለኒ ከም ናተይ ርእይቶ ውልቃዊ ናይ ጆርጅ ርእይቶ ድሕሪ 25 ናይ ሓዳር ክትሓስብ ዘለዋ ዝብል ርእይቶ ኣለና 25 she's too young ወላ ንደቂ ኣንስትዮ ቅድሚ 25 እንድሕሪ ትዕድላታት ተማሃራ ዕበያ ስልጥና ሓዳር ክፀንሓልክን ኣብቲ ደረጃ ትምዝበልዓኪ ትዝበለፅ ሓዳር ክፅበየክ ይኽእል ብንእስነትኪ ያ ታሃዊካ ታትዎ ኩሉ ግዜ የተዓሰካ ይጎዳእካኒ ቀስ ኢልካ ሰብዒልካ ታትዎ ግን ብልጫታቱ ፅቡቕ ይኸውን ማለት እምበኣር ናይ ሎማ ርእሲ ትምህርትና ነዚአን ከመይ ጌርና ብልሒ ናይ ኣሕዋትና ደቂ ኣንስትዮ ብኸመይ ንዕቅኖ ጥራይ ዘይኮነስ ንመዝኖ
كمي جينا حنت قال نسيت نبعلا ناتا بسلتا تعينت بسلتا اللوا بسلت بس حلاديا مكانك حجز نزي قبرت بسلتي نو كم زبالة لهم نزي زي قبرة بسلات اللوا بتفطرون كل زنا جرز بتمرتين بقالن ديكونا أب حدارن ست إلان أب تحدار بزبرت أم بسلتن زريا مليئني تمرتين بينو أخولا يكون وطبعا بينو أخولا يكون دمرنا يبزوحنا بتاعتي بسلتي كبر جن أنا نزين نطبيع لأنن يمزوي بسلتي مبالكا ناون خنكيد مالتي يكون زين بتاعت كلنا زرزرفون حقستي أنت تبص كلنا صبوق صقان صبوق بلجان كلواناي بفلاي كما والد متقل مالتي دهر مبال توم مجمريا تريم لهم شمي جورج دراري بحال أبجي درارة بشانلياتهم بزح بتحساسبا كأبينان لوت أنان زخل بكتبا كدلنا بقلنا كم حبرة تسبن كأبينان زخل كاب حماق لمدتات أليونا بصبوق كدرخنا زخل كأسكاس زخونة تمرتون ألو مالتي وساقي ناب عمق زبالة ناب بزنس ناب فاينانس والقطبة عبيت ويكمون بقطبة استرقاق كنقبر ستوك ماركت ديو ديجيتال بيزنس ديو كمون كال بيزنس أبزلنا كنجمر زي نفلت خينا زي حسبنا زي تمكن خينا زي حجز عمق براكتس تمركز كلاسات نالو أبت ويب سايت ناتي تحتي زدرارهيوت.com زبل أب تحتي أبتناي تزا فيديو صحيفة له كاب لينك خيكم تريو تقولوا بتوتم كل جزء ناتم هاركم تعبيروا زلهم تتمرتي thank you very much keep on doing that تصلوا هنا جبركم تحرم بالنا هلهم تمرتي أبستودي الله أبكار تسرح أبز قرب عسان الرغب تحنكنوا